آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبأس بعد الموت لا إله إلا الله. إذا ما قال لي ربي أما استحييت تعصيني وتخفي الذنب عن خلقي وبالعصيان تأتيني فكيف أجيب يا ويحي ومن ذا سوف يحميني أسلي النفس بالآمال من حين إلى حين وأنسى ما وراء الموت ماذا بعد تكفيني كأني قد ضمنت العيش ليس الموت يأتيني وجاءت سكرة الموت الشديدة من سيحميني نظرت إلى الوجوه أليس منهم من سيفديني سأسأل ما الذي قدمت في دنياي ينجيني فكيف إجابتي من بعد ما فرطت في ديني. ويا ويحي ألم أسمع كلام الله يدعوني ألم أسمع بما قد جاء في قاف وياسين ألم أسمع بيوم الحشر يوم الجمع والدين ألم أسمع منادي الموت يدعوني يناديني فيا رباه عبد تائب من ذا سيؤذيني سوى رب غفور واسع للحق يهديني أتيت إليك فارحمني وثقل في موازيني وخفف في جزائي أنت أرجى من يجازيني. دنیا کے مسافر منزل تیری قبر ہے منزل تیری قبر ہے منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تو دو دن کا یہ سفر ہے منزل تیری قبر ہے منزل تیری قبر ہے. یہ عالیشان بنگلے وہاں کام کے نہیں ہیں مخمل
حمل میں سونے والے مٹی میں سو رہے ہیں، اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے، طے کر رہا ہے جو تو دو دن کا یہ سفر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے۔ جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے، لاکھوں کروڑوں آئے، جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے، ہاتھوں سے تو نے اپنے دفنائے کتنے مردے، باقی رہا نہ کوئی، مٹی میں مل گئے سب، انجام سے تو اپنے کیوں اتنا بے خبر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے، طے کر رہا ہے جو تو دو دن کا یہ سفر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے۔